مروچی 18 تاریخ، سہ شنبے روچ، اکتوبر 2022 ایں۔ شما چہ ہندی ہالاں گوادر سٹی نیوز ءَ دلگوش ئے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم محسن بنی آدم دوستی واجہ زند انسانیت واسطہ یک تچکیں راہی۔ سیرت الطیبہ مروچاں بنی آدم ءَ یل کتا پمشکا در پہ دراں۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءِ نقش و قدم ءَ روگا چہ انسان سوبمند بی۔ اے وہدا ملک و قوم تبدیلی ءِ نعرہ جنوکاں بازیں وہماں چہ چیر ترینتا۔ اے ہیال جماعت اسلامی گوادر ءِ چیردستی ءَ دارالعلوم پبلک اسکول ءَ جم داشتگیں مراگش ءَ سیرت النبی کانفرنس ءَ جماعت اسلامی پاکستان ءِ مرکزی نائب امیر لیاقت بلوچ، نائب امیر راشد نسیم، صوبائی امیر مولانا عبدالحق ہاشمی، حق دو تحریک بلوچستان ءِ سروک مولانا ہدایت الرحمان بلوچ ءُ جماعت اسلامی گوادر ءِ امیر مولانا لیاقت بلوچ ءَ کتگ ات۔ آیاں گوشتگ ات کہ امت مسلمہ ءِ کرا 60 ءُ 65 درسد نوجوان اسلامی نظام قائم کنگ ءَ سوبمندی انت۔ محکمہ فشریز ءُ کوسٹ گارڈ ءِ یکجاہ کاروائی ءَ چہ کلمت ءِ تیاب ءَ دو غیر قانونی ٹرالر ءُ 40 جانشو، یک غیر قانونی ٹرالر مافیا ءِ سہولتکار دستگیر کنگ بیتگ۔ غیر قانونی ٹرالر مافیا ءِ گوما لین دین ءِ یک کاغذانی لسٹے ہم در اتکگ۔ اسسٹنٹ ڈائریکٹر فشریز عبدالہادی ءَ پسنی پریس کلب ءَ تران کنان ءَ گوشتگ کہ فشریز ءِ ہلاپ نمبرنگ ءِ بہتام جنوکانی ہلاپ ءَ عدالت ءَ رویں۔ اے سال ءَ تنی وھدے 27 ٹرالر دستگیر کتگ۔ حکومت بلوچستان ءِ نیمگ ءَ چہ بلوچستان ءِ ساحلی بیلٹ ءَ غیر قانونی ٹرالر مافیا ءِ نیمگ ءَ چہ خاموشی۔ بارڈر بیلٹ ءِ بندش، سرجمیں ضلع ءِ گوادر ءَ آپ ءُ لین ءِ وت کتگیں بندش ءُ دگہ جیڑہانی سرا دلچسپی نہ زورگ ءِ ہلاپ ءَ 27 اکتوبر 2022 ءَ وائی چوک ءَ یک رندے پدا زہرشانی ءُ نندانک ءِ جار حق دو تحریک ءِ بلوچستان جتا۔ دھرنہ ءِ کامیابی ءِ ہاترا 20 اکتوبر ءَ یک موٹر سائیکل ریلی ہم در کنگ بیت۔ گوادر ءِ تیاب ءِ دپ ءَ نوکیں نسل ءِ ماہیگے ظاہر بیتگ۔ گوادر ءِ یک دریاوردے ءَ ماہیگ ءِ شکار ءِ وہد ءَ یک دگہ وڑیں نسلے ءِ دریائی ماہیگے گپتگ۔ اے ماہیگ گولیں ءُ آئی ءِ سر ءُ گوش دو بانزل ہم پریں۔ اے نوکیں نسل ءِ ماہیگ ءِ گندگ ءَ بازیں مردم حیران اَنت۔ بی ایس او گوادر زون ءِ صدر ابوبکر کلانچی ءَ ڈپٹی کمشنر گوادر عزت نذیر بلوچ ءُ ایڈیشنل ڈپٹی کمشنر ذاکر علی بلوچ ءُ سیاسی ءُ راجی جہدکار میر ارشد کلمتی ءَ گوں گند ءُ نند کتگ ءُ گوادر ءِ نودربرانی ہستیں جیڑہ ءِ بابت ءَ سرپدی داتگ۔ چیف افسر میونسپل کمیٹی جیونی امل کاشانی ءُ تحصیلدار آدم جان گچکی ءَ جیونی ءِ بازار ءِ دورہ کتگ۔ اے وہد ءَ آیاں جیونی ءِ دکانانی ورگ ءُ وردنی سامانانی ایکسپائری ڈیٹ ءُ ہوٹلانی تہا صفائی ءِ نظام چیک کتگ ءُ ترندی ءَ گوشتگ کہ انسانی جان سلامتی ءِ واستہ صفائی ضروری انت۔ ہوٹل والا صفائی ءِ الم ہیال ءَ بکناں۔ سپروائزر فیصل منصوری ہم اے وہد ءَ آیانی ہمراہ بیتگ ءُ آہاں دکان ءَ چہ ماوا ءُ گٹکا ہم گپتگ انت۔ نیشنل پارٹی ءِ صوبائی ماہیگیر سیکرٹری آدم قادر بخش ءَ گوشتگ کہ فشریز والاہاں کلمت ءِ تیاب ءَ چہ دو ٹرالر ءِ دستگیر کنگ یک شریں عملے۔ آئی ءَ گوشتگ ات کہ نیشنل پارٹی بلوچ تیاب ءُ مقامی ماہیگیرانی ہمراہی ءَ آہانی واستہ مدام آواز چست کنت۔ 17 اکتوبر 2022 ءَ اے ایس پی گوادر ڈسٹرکٹ پروگرام منیجر عادل نودزی ءَ گوں وتی ٹیم ءِ ہمراہی ءَ گورنمنٹ گرلز پرائمری اسکول محمدی بل، گورنمنٹ گرلز پرائمری اسکول چکلی، گورنمنٹ بوائز پرائمری اسکول گوڑیچ ءِ تر ءُ تاب کتگ ءُ آہانی کار چارتگ ءُ آہاناں شریں وڑے دلبڈی داتگ۔